دروت دراہ بات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ مرچی مئے سرحال انت کسہ ماں کسہ، جن، دیو و بلاہانی کسہ۔ شرپمنداں، اے بنی آدمی ابرم ءِ تہا ہوار انت کہ آئی ءَ کسہ ءِ جنگ و گوشدارگ وش بیت۔ بزاں اے بنی آدم ءِ ابرم ءَ گوں ہمگرنچ انت کہ آئی ءَ وتی یا دگرانی جاور، جیڑہ و کسہانی گوشدارگ وش بیت، بلکیں چہ وتی و دگرانی کسہ آرگ ءَ وتی دل ءِ گرانیں بار ءَ سبک ماریت، وتی اندر ءَ تاہیرے ماریت۔ وہدی زمانگاں کہ بنی آدم چو مرچیگیں وڑا زند ءِ جاورانی دیمپان نہ ات، ایوکا آئی ءَ وتی لاپ ءِ غم ات و سر ءِ ایر دیگ ءِ ہاترا کڈکی و پہ پوشگ ءَ ستری ءِ حاجت ءَ ابید آئی ءَ دگہ ہچ تماہ و لوٹے نیست ات۔ تاں ہما وہدا کسہ ءِ گوشدارگ و اشکنائینگ بنی آدمی چاگرد ءِ بہرے جوڑ بیت۔ کہیری ءِ ساہگ ءَ، کاپری ءِ چیرا، کلی ءِ کشا، لوگی ءِ پیشگاہ ءَ یا شپا کہ ماہی ءَ جوان کتگ ات، چپ و چاگرد ءَ مردم تگردی ءِ سرا نشتگ اتنت و کسہ اش جت و گوش داشت اش۔ اے کسہانی تہا برے برے تچک ءَ تچک بنی آدمی زند ءِ ندارگ گندگ بوتگ اتنت یا گوشدارگ ءَ گوں ہمے کسہانی گوشداروک ءَ وتا ہیالی دنیاے ءِ تہا برتگ ات و سر کتگ ات۔ و نازرک بانزلیں پری، جن، شہزادگ، بادشاہ، شاہبانک و دیو بلاہانی ابکہ کنوکیں دنیاے ءِ سیل ءَ سر بوتگ ات۔ ہورتی ءَ چارگ بیت تہ مرچی انسان وڑے نہ وڑے ءَ زند ءِ بازیں دزگٹیاں ابید اوں فلم، ٹی وی، ڈرامہ یا گوں چاگردی رسانکدراں چو کہ سوشل میڈیا وتا دمانے ءِ ہاترا دلگوش کنت و تاہیر گیپت۔ مرچیگیں دزگٹیں سسا داروکیں بنی آدم اوں کے جی ایف 2 و ٹرپل آر آر کشمیر فائل ءِ وڑیں مووی ءِ چارگ ءِ ہاترا چہ وتی دزگٹیں وہد ءَ کمو وہد کشگ ءِ جہد ءَ کنت۔ بندات ءَ اگاں بنی آدم ءِ گورا وتی جاورھال ءِ بیان کنگ ءِ ہاترا لبز نہ بوتگ، تہ بوت کنت کہ آئی ءَ سر ءِ سرینگ، دست ءِ سرینگ و گوں اشارگاں وتی کسہ بیان کتگ انت۔ و بوت کنت کہ کسہ ءِ بندات چہ ہمدا کسہ بوتگ۔ گوں بزاں ہمے گوں اشارگاں کسہ ءِ بندات بوتگ۔ چاگرد ءِ بندات ءَ بگر تاں روچے مرچی چاگرد و کسہ ءِ سیادی چو گوشت و ناکن ءَ انت و اے چہ یکے دومیگ ءَ جتا بوت نہ کنت۔ تریں آ زیکیں زمانگ ءِ کسہ بہ بیت یا مرچیگیں زمانگ ءِ کسہ۔ کسہ بنی آدم ءِ زند ءِ کارکرتانی عکس انت کہ آہانی تہا زند ءِ کجام نہ کجام تکے ءِ عکس گندگ بیت۔ کسہ ہمک قوم و قبیلہ ءِ تہا کجام نہ کجام وڑے ءَ ہست بوتگ۔ البت آئی ءِ شکل و دروشم جتا جتا وہداں جتا بوتگ۔ بلے پدا ہم اے وتی عہد ءِ جاگیری ءَ کنت۔ یک زمانگے ءَ روچ کہ کوہانی کنڈگ ءَ ایر شت، نان و پیمازی شام و رتی ءَ پد، ماتاں گوں وتی زہگاں پریانی کسہ آورتگ۔ دراجیں شپ پہ کسہ گوشی آسر۔ پدا زہگانی ہواری ءَ مزنیناں ہوں اے کسہ دوست بوتگ انت۔ بلوچی لبزانک ءِ بنداتی ردوم بوت کنت کہ مئے گیدی کسہانی تہا ہست بیت۔ بلوچی گیدی کسہ وتی نازرکی، ریچ و گواپ ءِ ردا وتی درور وت انت۔ بلوچی گیدی کسہانی کستیں نزارگ ءِ کار ءِ بندات چہ 18می صدی عیسوی ءَ بوت۔ دست کپتگیں کستیں نکانانی ردا اولی کتاب کستیں آ اوتمان کلمتی ئیگ انت کہ 1763 ءَ نویسگ بوتگ کہ ایشی تہا راجدپتری ویل، جنگی داستان، بلوچی گوشتن و بتل ہوار انت۔ ایشرا سن 1861 ءَ آکسفورڈ زانتجاہ ءِ یک استادے پروفیسر ایچ ایچ ولسن ءِ جنوزامیں زال ءَ وتی جود ءِ کستیں مرگ ءَ رند لندن ءِ عجوب گاہ بزاں میوزیم ءَ دات۔ دومی کتاب کسے ما نام ءَ گریں کمالان گچکی لبز بلوچی انت کہ 1872 ءُ 73 ءَ نبشتہ کنگ بوتگ کہ ایشی ءَ کیپٹن اسماعیل میل ءَ سن 1292 ہجری بزاں 1872 ءُ 3 ءَ نبشتہ کتگ۔ ہمے کسے کیپٹن اسماعیل کہ رندا کرنیل بیت، ہمے کتاب ءَ 4 اگست 1885 ءَ لندن عجوب گاہ ءَ کسے ءَ سوغات کت۔ کرن و زمانگ ءَ بنی آدم چون بوتگ و ہما عہد و زمانگ ءَ چے چے بوتگ، ایشی ءِ اندازگ ءَ مردم چہ دیو و بلاہانی کسہ و پاگوشاں کت کنت۔ کسہ و داستان ءِ ہاترا لبز میتھ کارمرز بیت و چرے لبز ءَ میتھالوجی جوڑ بوتگ۔ بندرا یونانی لبز کہ چہ میتھوس ءَ در اتکگ، اے یونانی لبز ءِ مانا و بزانت لبز ورڈ انت۔ رندا کہ استیں ایشی ءِ بزانت پہ کسہ و داستان ءَ زورگ بوتگ۔ پدا ایشی ءِ دگہ مانا و بزانتے اڈ دئیگ بوتگ، بزاں رسانک، کمیونیکیشن۔ من سرپد باں کہ اے مانا و بزانت، کسہ و داستان، رسانک و لبز بندرا سے عہد و زمانگ ءِ پیداوار انت۔ وہدے بندات ءَ میتوس ءِ لبز ایر کنگ بوت، ہما بنی آدمی عہد ءِ تہا لبز ءِ وتی یک شایگانیں مانائے است ات۔ آزمانی پاک نوشت بزاں صحیفہ کہ آہانی سیادی چہ ایشیا ءِ کچک ءَ ات، اودا لبز ءِ زانشت گوں ہاوند ءَ ہمگرنچ کنگ بوتگ ات۔ انچو کہ یوحنا در 1، 1 تا 14 ءِ پاگپ ءَ نبشتہ انت کہ بندات ءَ گال ات و گال گوں ہاوند ءَ ہمگرنچ ات و گال ہاوند وت ات۔ چونائی ءَ ماں بلوچی لبزانک ءَ کسہ و داستانانی سرا کسہ و بنگپ و سرحالانی ردا جتا جتائیں وڑا کار کنگ نہ بوتگ، بلے بلوچی ہمے کسہ و داستان اگاں میان استمانی کسہ و داستانانی شاہیم ءِ سرا ایر کنگ بہ بنت، تہ اشانی ارزشت چراہاں تشے ہم کمتر نہ انت۔ کسہ و داستان ءِ تب گوشے چہ کرن و زمانگاں گوں بلوچاں ہم تبی کنت۔ بلوچ کہ کوہ و کوچگ و گیاوان ءِ جاہمنند بوتگ یا شپ تہاری و ماہکانی ءَ کہ دراجیں سفرے ءَ در اتکگ، تہ مستیں شپ ءِ لیڑہ ءِ میار ءِ گرگ و جوکینگ ءِ ہاترا کسہ گوشی المی و اژدری بوتگ۔ بلوچانی سازتگیں کسہ انچو کہ چدو پیسر ماں ہندوستان، ایران، یونان و عراق ءَ کہ گوشگ بنت، گوں آہانی ازمی جہت ءَ ہمگرنچ و ہمدپی کسہ دارنت۔ نوں اگاں ما بلوچی داستان و کسہانی گپ ءَ بکنیں، تہ مارا اے داستانانی تہا بازیں جن و پری، دیہ و بلاہانی کارست و گندگ ءَ کاینت۔ یا بازیں جاگہاں بے جان و بے ساہیں چیز سر و پر و ہبر کننت۔ مردم گوشے ماریت کہ اے کارست گوں بنی آدمی زند ءَ سیادی نہ دارنت۔ بنی آدم ءِ ہمک روچی زند ءِ لوٹ و ضرورتانی شونداری ءَ نہ کننت۔ یا بنی آدمی عقل اشانی منگ ءَ کسے ساڑی نہ بیت، تیار نہ بیت۔ پمیشکا باز اشاں ہیالی کارست گوشیت۔ بلے جست اش انت کہ گواچن و راستی ءِ حد و حویل تاں کجا گیش انت؟ اگاں اے انچو پچیں کارست انت، تہ اے کسہ و داستانانی تہا چونی ہوار بوتگ؟ اراں مرچیگیں دیمرئی کتگ و گواچن پسندیں ہندی چاگرد ءِ تہا جن، پری، گول و دیہ و بلا نیست انت؟ داستانانی تہا اے دیہ و بلاہانی ہوار کنگ ءِ چے ضرورت انت؟ چریشانی ہوار کنگ ءَ کسہ گوش ءِ مول و مراد چے بوتگ؟ و اے جست ہم سر کشیت کہ اراں اے کارست ہما لوٹ و ضرورتاں پیلو کننت؟ داستان تہا اے کارستانی ارزشت تاں چہ حد ءَ است انت؟ پہ راستی اے کارستاں گوں مئے گواچنی دنیا ءِ زند ءَ ہچ سیادی نیست۔ اگاں است انت، تہ چہ حد ءَ؟ اے وڑیں کارستانی سبب ءَ مئے مجگانی تہا چونیں کسے روتگاں شاہ کشتگ و لبزانک ءِ تہا اشانی بستار چی انت و اشانی جاہ و مقام کجام؟ اے درجنگ و شوہازگ ءِ ضرورت انت۔ ہما دور و زمانگ ءَ کہ اے داستان و کسہ ودی بوتگ انت، بوت کنت کہ آ زمانگ ءَ آہانی ارزشت و بستار دگرے بوتگ۔ و چو کہ مرچیگیں بنی آدم ءِ لوٹ و گزر بدل بوتگ انت، مرچیگیں ٹیکنالوجی ءِ زمانگ ءَ کہ مہلوک اے کسہانی کارستانی منگ ءَ ساڑی نہ انت، مئے پگر و لیکہانی تہا چے بدلی اتکگ؟ اگاں اے جست کنگ بہ بیت کہ اے گواچن پسندی ءِ زمانگ ءَ اے کارستانی ارزشت چی انت؟ تہ پسو الم ایش بیت کہ اے کارست مرچی وت تہا ارزشت دارنت۔ اگاں اے کارست نامدار مہ بوتیناں، تہ مئے بلوچی کسہ و داستاناں و بل، گڑا جہانی لبزانک ءِ تہا ہوں اے کارست نبشتہ کنگ و وتی کسہانی تہا ہوار گیجگ نہ بوتگ ات۔ چو کہ Harry Potter, iron main, Tom and Jerry, spider مین و دگہ دگہ۔ اے کارست مئے گواچنی زند ءَ سیادی نہ دارگ ءَ ابید اوں باز نزیک انت و مرچی ہوں دنیا ءِ لبزانک ءِ تہا گندگ۔ کسہ و داستان ءِ تہا دیہ و بلاہانی کارستانی ہواری ءِ باروا المی انت کہ ما کسہ ءِ بندات و ردوم ءَ گوں ہورتی نگاہی ءَ بچاریں و بہ تپاسیں۔ اے کارست چونی ہمے ہیالانی تہا کاینت و وتی نقشہ کسے یلہ دینت۔ علم بشریات، انتھروپولوجی ءِ کسے ردا بنی آدمی زند ءِ نند و پادا ءِ بندات چہ غار، ہونڈ و جنگلاں بوت۔ چہ دراجیں مدتے ءَ پد نوں انسان یک شیم و دنیائیں چاگردے ءِ تہا اتک و جاہ منند۔ کجام ہوں زبانے ءِ گیدی لبزانک گوں ہما زبان ءِ بندپتر ءَ ہمگرنچ بیت۔ زبان ءِ بنداتی شکل و دروشم پیسرا بولی ءِ جہت ءَ دمک و کچگانی تہا ودی بنت۔ زبان چہ لس مہلوک ءِ کٹا ردوم زوری، رودیت، مزن بیت و محل و ماڑی و شاہی دیوان جاہاں روت و سر بیت۔ گوں شاہی مجلسانی تہا سر بوگا پدا انچو انچو پہ زبان ءِ رست و ردوم ءَ لس مہلوک ءِ کرد شموشگ بیت۔ بزاں زبان چہ وتی ہنڈالاں بے کمار بیت۔ غار و ہونڈانی دور کہ عہد عتیق گوشگ بیت، اے زمانگ ءِ بنی آدم ءِ نزیکی و ہمگرنچی گیشتر گوں ابرمی چیزاں، چو کہ کوہ، جنگل، آپ، بالی مرگ، رستر و دلوتاں بوتگ۔ ہار و توپان و ڈکال ءِ سوب ءَ شکار ءِ ہاترا چرند و پرندانی کمی، آہانی ہاترا ترس و بیم ءِ سوب بوتگ انت۔ چہ ابرم ءِ نیمگ ءَ اتکگیں ہار و توپان، زمین چنڈ، نادراہی یا مرگ ءِ سوب چہ بنی آدم ءِ زانت و زانگ ءَ ڈن ات۔ آئی ءَ نہ زانت کہ اے چون بنت، اے پرچا کاینت۔ بندر ءَ آ ترس آماچ و بامبرتگیں انسانے ات کہ دائما وتا غیر محفوظ و بے کس و بے وارث لیکتگ ات۔ اے درستیں چیزانی چپ و چاگرد ءَ بوگ ءَ ابید اوں آئی ءَ زند کست گوازینگی ات۔ آئی ءِ زانت و زانشت کسان ات، بلے چہ ابرم ءِ نزیک بوگ ءِ سوب ءَ آئی ءِ دیدانک شاہگان ات۔ ہمے ترس ءَ آ چہ درآیگ ءِ ہاترا آئی ءَ لہتے بت تراشت۔ باز وہدا اے بت ہیالی بت اتنت و پدا وہد ءِ گوزگ ءِ ہمراہی ءَ آئی ءَ ہمے بتانی عبادت بنا کت۔ اے زمانگ ءِ بنی آدم ءِ زانت و پگر چو زہگے ءِ وڑا ات۔ یک زہگے ءِ واب، ہیال و لیکہ و ترس یک زانت و زانگ داروکیں بنی آدمے ءَ چہ جتا بنت۔ عہد عتیق ءِ زمانگ ءِ مردم گوں جوزگی رنگے ءَ چرے رستر و دلوتاں نزیک اتنت۔ آہاں پرے گپ ءِ سرا ستک و بیسہ ات کہ رستر، دلوت و گنگدام و ہماہانی وڑا جوزگ و مارشت دار انت۔ مرتا مورس پارکر کہ یک پٹ و پول کارے و آئی ءَ گنگدامانی سرا مزنیں پٹ و پولے کتگ و آئی ءِ یک کتابے ماں اردو ءَ ہوں رجانک کنگ بوتگ، ہمارے جانے پہچانے جانور۔ آ کہ است نبشتہ کنت کہ گوستگیں زمانگ ءَ بازیں مردماں انچیں رستر و دلوتانی موجودگی و ہستی ءِ سرا ستک و بیسہ ات کہ راستی ءَ آہانی ہچ وجود کستیں نیست ات۔ ہمے دور ءِ بنی آدم ءِ ہاترا شک و گمان ءَ ہر چیز ءِ تہا اسرار و حیرانی گیشتر ودینت۔ ماہ، استال، روچ، اے درست ساہدار لیکگ بوتگ اتنت۔ بنی آدم وہد وہد ءِ سرا گوں آپ، گوات و ہور و ہارانی دیمپان بوت۔ درستاں چہ گیشتر مرگ ءِ تجربہ ءَ پد آئی ءَ ہر کار و ہر چیز ءِ تہا مارت کہ الما وڑے نہ وڑے اے کار بیرانی ءِ تہا اندیمیں دستے کہ است مان انت۔ پمیشکا ہرچ کار کجام نہ کجام وڑی ءَ گوں دیوتا و دیویاں ہمگرنچ کنگ بوت۔ کسہانی تہا جن و دیو بلاہاں ابید چرند و پرند، رستر و دلوت اوں چہ وتی اصل دروشما بدل بنت، آنی زبان بدل بیت۔ اشاں بلی کہ باز جاگہ ہگل نہ منیت، بلے اے کارست ہست انت۔ اے زمانگ ءِ کسہانی تہا شما دیست کنئے کہ اناگہ مردمے پس یا گوکے دروشم ءَ بدل بوت۔ چوشیں کسہ باز آں، بلے یک انچیں کسہ یے واجہ جامع دشتی ءِ کتاب بادشاہ ہداوند وت ات۔ آئی ءِ تہا کسہ مان انت کہ بادشاہ ءِ لوگ بانک گوں بادشاہ دگا بیت۔ ہر شپ کہ بادشاہ واب کپی، آ چہ طویلہ اسپا بوجیت و روت دور ماں کوہی ءِ ترک یا گوں وتی حبشی ئیں عاشق ءَ وپت و واب کنت۔ یک شپے بادشاہ آئی ءِ سرا بیت، روت و چم ءِ وت ہمے ندارگ ءَ گندیت کہ منی شاہ بانک گوں حبشی ئیں مردے ءَ وپت و واب کنگ ءَ انت۔ وپت و واب ءَ چہ رند وہدے کہ دوئیں واب کپنت، بادشاہ ہما حبشی ءِ سرا بریت و گوں وتا کاریت، وتی میتگ ءَ آئی ءَ کاریت، وتی محل ءِ تہا آئی ءَ کاریت۔ پدا بادشاہ روت یک دوریں ہلکے ءَ یک سیہریں بلکے درگیجیت۔ بلک ءَ یک منترے ءِ کسے سوجا دنت و مچے ہاکے ہوں دنت کہ تو اے ہاکاں وتی زال ءِ سرا پر ریچ، تو ہرچی گوشے کستیں آ ہما ڈول بیت۔ بادشاہ واتر کئیت و وتی ماڑی ءَ سر بیت۔ ہاکاں کہ وتی زال ءِ سرا مان ریچیت و منترا وانی، زال مادیانے جوڑ بیت و بادشاہ پدا آئی ءَ بارت و اسپانی طویلہ بندیت و بادشاہ ہر سہب گوں آئی ءَ گپ و حال کنت۔ دگہ یک انچیں کسہ یے ماہ ماہکان ئیگ انت کہ ماں کتاب بادشاہ ہداوند وت ات ءِ اولی کسہ انت۔ یک روچے بادشاہ کسے جار جنت کہ من وتی ماہیں جنکا گوں ہما کسا سانگ دیاں کہ سہبا مہلا چہ درستاں پیسر منی شاہی محل ءِ دپا وتا سر بکنت۔ ہمک سہب چہ درستاں پیسر جنگل ءِ بادشاہ بزاں شیر وتا سر کنت۔ آ دگہ مردم نزیکا کہ کاینت، شیرا گندنت، پدا واتر باں۔ بادشاہ گوں وتی وزیر و گزیرانی شور و صلاح ءَ پد وتی ماہیں جنک ءَ گوں شیر ءَ کہ استیں سانگ دنت۔ وہد گوزی، بادشاہ ءِ جنک ءَ بچکے بی، ودیت و مزن بیت، پدا شیر ءَ کشیت و شاہ ءِ شیر ءِ نام ءَ نامدار بیت۔ وتی مات ءَ زوریت و وتی پیرک ءِ ملک ءَ واتر بیت۔ پیرک و بلک آئی ءَ گوشنت کہ تو نوں مزن و لائق ئے، تو سور بکن۔ بچک گوں انچیں جنکے ءَ سور ءِ واہگ ءَ داریت کہ آ یک بلاہے ءَ آوار جتگ و برتگ و دوریں یک دیارے ءَ وتی گورا بندی کتگ۔ بچک آئی ءِ شوہاز ءَ در کپیت۔ راہ ءَ آئی ءَ جتا جتائیں وہداں لہتے کراماتی و زورمندیں سنگت کہ استیں دچار کپیت کہ آ پیسرا چہ شاہ ءِ شیر ءِ نام ءَ آژنا بنت۔ آئی ءِ ہمراہ بنت۔ سفر ءِ وہدا آ یک جاگہے بنجل کناں۔ آہاں پہ ورگ ءِ گرادگ ءَ آس ءِ ضرورت بیت۔ شاہ ءِ شیر ءِ سنگت یک یک ءَ آس ءِ شوہاز ءَ در کایاں، بلے آس ءِ سرا بلاہے وپسوک بیت۔ ہمے درستاں یک یک ءَ وتی پتنیں گوشانی چیرا کنت۔ آئی ءِ گوش انچو مزن بنت کہ آ در اتک نہ کننت ہمے گوشانی چیرا چہ۔ رندا کہ بلا شاہ ءِ شیر ءَ زانت و پجا کاریت، آئی ءِ دست بستگ غلام بیت و آہانی ہمراہ بیت پہ جنک ءِ شوہاز ءَ۔ پدا رونت گوں مزنیں جنگ و مڑے ءَ پد چہ ہما بلاہ ءَ ماہ ماہکان ءَ پچ گرنت۔ اے داستان ءِ تہا اے کارست انت۔ اے بلاہانی زور و طاقت، آہانی جون و گلڑ، گندگ ءَ اشاں عقل نہ منی، بلے اے قصہانی کارست انت۔ نہ ایوکا اے بلوچ ءِ قصہ و داستانانی کارست انت، بلکہ دنیا ءِ داستان و قصہانی تہا اے ہست انت۔ بلوچی داستانانی تہا چوشیں درور سک باز انت۔ اژدیائی مردمے جوڑ بی، لٹ مارے جوڑ بی۔ بازیں جاگہاں انگتا باز ستک ہمیش انت کہ ہدا مرزی مردم مرگ و دگہ گنگدامانی شکل و دروشما کاینت۔ پمیشکا مئے چاگرد ءِ تہا غیب ءِ حالا زانوکیں مٹو دگہ مرگ و ملا روباہ ءِ وڑیں رستراں عقل مند کہ استیں لیکگ بیت۔ اگاں ما وتی کش و گوراں نوکیں زمانگ ءِ لبزانک ءِ نیمگا نگاہے شانک بدییں، تہ ما گندیں کہ بلوچی لبزانک ءِ تہا و چوشیں درور کم چہ کم منی دیما نہ گوستہ، بلے اردو ءِ قصہی لبزانک ءَ کہ ما وانیں، آئی ءِ تہا نہ ایوکا اساطیری و دیومالائی کارست کارمرز کنگ بوتگاں، بلکہ آزمانی پاک نبشت و صحیفہ، تاریخی و نیم تاریخی ویل و ربیت ہوں وتی قصہانی تہا ہوار گیجگ بوتگاں۔ ہمے نبشتہ کاراں کہ اساطیری کارست کارمرز کتگاں، آیانی تہا انتظار حسین، سریندر پرکاش، جوگندر پال، منشا یاد، ترنم ریاض، سلام بن رزاق و دگہ لہتینانی نام ہوار انت۔ انتظار حسین ءَ وتی آزمانکانی تہا بازیں جاگہ اساطیری و دیومالائی چیدگ و درور کارمرز کتگ انت۔ انتظار حسین ءَ وتی آزمانکانی تہا چہ دو مزنیں اساطیری سرچمگ ءَ پائدگ چست کتگ۔ اگاں ما بچاریں، اولی ہندوستانی اساطیری و دومی عربی و عبرانی کہ ایشی ءَ اسلامی اساطیر گوشنت۔ اے ردا آئی ءِ بازیں نامداریں آزمانک ہست انت، چو کہ آخری آدمی، زرد کتا، شرم الحرم، کانا دجال، دوسرا گناہ، وہ جو دیوار کو نہ چاٹ سکے، مچھلی، مکڑی، ملکہ سبا و حضرت سلیمان، قصہ سکندر ذوالقرنین کا، رات دیوا، شہر افسوس، انتظار، خواب اور تقدیر، خیمے سے دور و کشتی نام گرگ کرزا۔ شما اشاں الما بوانے کہ اے آزمانک اسلامی اساطیری پد ندارگا نویسگ قسم بوتگ۔ آخری آدمی تہا انتظار حسین ءَ بنی آدم ءِ چہ شادو ءِ شکل ءَ بدل بوگ ءِ قصہ نبشتہ کتگ کہ اے وڑیں قصہ نیکراہی کتاب و عہد نامہ عتیق ءِ روایتانی تہا است انت، چہ پیسرا نبشتہ۔ زرد کتا اسلامی اساطیر ءَ گوں ہمگرنچیں آزمانکے کہ قصہ و حکایتانی چپ و چاگرد ءَ گردیت۔ اے قصہ شیخ عثمان و آئی ءِ مریدانیگ انت۔ ایشی ءِ بنشت گوں صوفی و ولیانی کراماتانی سرا ایر انت۔ اے قصہ ءِ تہا شیخ عثمان ءَ یک شری یے اش انت کہ آ کپودرانی وڑا بال کت کنت، بزاں اے شری گون بیت۔ انتظار حسین ءَ وتی آزمانک کشتی ءِ تہا قرآن مجید، عہد نامہ عتیق، توریت، وید، کوہنیں نیکراہی و اساطیری ربیتاں چہ کمک زرتگ و نوح ءِ توپان ءِ پژدرا اے قصہ نبشتہ کتگ۔ دنیا ءِ کلیں اساطیر، دیومالا و جتا جتائیں نیکراہی و الہامی کتابانی تہا اے توپان ءِ قصہ وڑے نہ وڑے ءَ دست کپی، نوح ءِ توپان بزاں۔ اے آزمانک ءِ تہا سورہ نوح ءِ قصہ، بائبل ءِ قصہ، گلگامش ءِ اسطورہ و حاتم طائی ءِ قصہ ہور کنگ بوتگ انت۔ و شایگانیں کینوس ءِ سرا بنی آدمی تباہی و بربادی ءِ باروا ہمے جہانگیریں ربیت ءَ را وتی گرپت ءَ آرگ ءِ کستیں جہدے کتگ۔ ترس ءِ اندری مارشت ءِ واپینگ ءِ ہاترا نیکراہ ءُ سحر ءُ سیوری دیما اتک۔ گوستگیں زمانگ ءِ انسان ءَ کہ وتا چہ مستریں ہستی جوڑ کتنت ءُ سحر ءُ سیوری ءِ ہاترا کہ ہما رہبند زرتنت، آ مئے ہمے داستانانی توکا جوانیں وڑے ءَ گندگ ءَ کاینت۔ واب، ہیال، لیکہ، دیوی، دیوتا، ہدا ءُ سنگانی جوڑ کتگیں بتانی پوجا ءُ عبادت ءِ قصہ ءُ ربیتاناں قصہانی تہا جاگہ دات کہ ماتاں ہمے قصہ ءُ داستاناں وتی زہگاناں دیما آورتگ۔ ءُ کہ استیں اے قصہ پدا نامدار بوتگ۔ ہمے قصہ ءُ داستان یک پدریچے ءَ چہ دومی پدریچے ءَ کہ استیں سر بوتگ۔ ءُ پدا اے جتا جتا چاگردانی تہا محکمیں ربیت جوڑ بوتگ۔ ہمے اساطیری ستک ءُ ربیت ہزاراں سال ءُ مدتاں پند جنان جنان تاں بنی آدمی سرشت ءَ کہ استیں اتک ءُ ہوار بوتگ۔ چوشیں کارستانی باروا یک محکمیں جوازے ہمے نیکراہی کتاباں ہوں دات۔ گنگدامانی ہبر کنگ ءِ باروا قرآن شریف ءِ تہا ہوں است انت۔ اے قصہ قرآن شریف ءِ سورۃ النمل ءَ نبشتہ انت کہ حضرت سلیمان کہ وہدے شاپی کروس ءِ ماں دربار ءَ ساڑی نہ بوگ ءِ باروا جست ءُ پرس کنت، تہ آ پسو دنت کہ من یک انچیں حالے آورتگ کہ شما کس آئی ءِ باروا نہ زان ئے۔ من یک انچیں جنی آدمی ءَ زاناں کہ آئی ءِ کرا ہرچی است ءُ آئی ءِ وتی یک جتائیں سلطنتے ءُ من یک انچیں قومے ءَ زاناں کہ آ ہاوند ءِ بدلا روچ ءَ پوجا کنت ءُ آئی ءِ عبادت ءَ کنت۔ شیطان ءَ آ چہ اصل راہ ءِ روگ ءَ داشتگ۔ چریشی ءَ گمراہ انت ءُ سجدہ نہ کننت۔ اللہ کہ آزمان ءُ زمین ءِ چیر ءُ اندریں چیزاں ڈنا کاریت ءُ زانت، ہرچی کہ شما چیر دئیت یا ظاہر کنیت، اللہ کہ چہ آئی ءَ ابید دگہ ہچ ہدا نیست کہ مزنیں عرش ءِ مالک انت۔ ہمے وڑا پیغمبر موسی علیہ السلام ءِ دست ءِ عصا بزاں لٹ ءِ درور انت کہ گوں آئی ءِ دور دئیگ ءَ مارے جوڑ بیت۔ دگہ قصہ یے پیغمبر موسی علیہ السلام ءِ زمانگ ءَ یک مردے چہ پیغمبر ءَ گنگدامانی زبان ءِ زانگ ءِ واہگ ءَ کسے پدر کنت، بلے پیغمبر آئی ءَ مکن کنت۔ بازیں دزبندیاں پد پیغمبر آئی ءَ کچک ءُ لوگ دپی مرگانی بولی ءَ گوشیت۔ کچک ءُ مرگانی بولیانی سرپد بوگ ءِ واستہ یک روچے آ وتی لوگ ءِ دپا اوشتاتگ، آئی ءِ دیم پہ دیما پرزونگے پہ سرتگیں نانی ٹکر چہ سلاروکاں کستیں پش کپتگ ات ءُ یک کرے ءَ کپتگ ات۔ مرگ ءَ ہمے نان ءِ ٹکر دیست، بال ئے کت، اتک ءُ چت ءُ وارت ئے۔ کچک ءَ گوں گلہی چماں گوشت کہ تو و دان چت ءُ وارت کنئے، تو دان چت ءُ وارت کنئے، ہمے چنڈ ءِ سراروک ءَ یلہ نہ دیئے۔ من و دان چت ءُ وارت نہ کناں۔ اے سراروک ءِ ٹکر کہ اصل ءَ منی بار انت، تو ایشی ءَ اوں سرا نہ کپتے۔ مرگ ءَ گوشت، تو کمو صبر کن۔ دل ءَ مہ ور، باندا مئے واجہ ءِ اپس میریت، تو شر بور اش۔ اپس ہمے مرد ءِ جندئیگ ات، گوں ایشی اشکنگ ءَ مرد ءَ شت ءُ وتی اپس بہا کت۔ دومی روچ ءَ کہ پدا پرزونگ پچ بوت تہ مرگ ءَ پدا نان ءِ ٹکر چت ءُ وارت۔ کچک ءَ پدا گلہ کت کہ تو گوشتگ ات کہ واجہ ءِ اپس میریت، تو دروگ بست۔ مرگ ءَ گوشت، اپس و مرتگ، بلے مرگ ءَ دگہ جاگہے شتگ۔ مئے واجہ ءَ اپس بہا کتگ، چہ تاوان ءَ رکتگ۔ بلے نوں واجہ ءِ اشتر مرگی انت، ہمے وڑا واجہ وتی اشتر ءَ ہوں بہا کت۔ کچک ءَ پدا مرگ ءَ را گوشت کہ تو مزنیں دروگ بندے ئے۔ مرگ ءَ گوشت، تو پریشان مہ بو۔ واجہ ءِ گلام مرگی انت، آئی ءِ سیاد ءُ وارث پرس ءُ پاتیا کن، بٹ ءُ گوشت مچ بی۔ تو سیر کن ئے۔ مالک ءَ وتی گلام ہوں بہا کو۔ مرد گل ات کہ من چہ تاوان ءَ رکگاں۔ شگر انت کہ من کچک ءُ مرگ ءِ بولیاں زاناں۔ نوں کچک ءِ سگ ءُ اوپار ءَ جواب داتگ ات۔ مرگ ءَ گوشت، ترا چہ مستریں دروگ بند نیست، نوں من تئی سرا بھروسہ نہ کناں۔ مرگ ءَ گوشت، من دروگ نہ بستہ۔ گلام ہما بہا زوروک ءِ کرا شتگ ءُ مرتگ۔ بلے بیا کہ نوں واجہ ءِ جند مرگی انت۔ واجہ ءِ پرس ءُ پاتیا ءَ گوک ءُ پس کشگ بیت۔ تو لگتکی بجن ءُ بور۔ گوں ہمے ہبر ءِ اشکنگ ءَ مرد تچان ءَ روت پیغمبر ءِ کرا کہ من ردی کتگ، اشانی بولیاں سرپد بوگ ءِ ہاترا چہ تو دزبندی کتگ۔ نوں اے گوشگا انت کہ تئی جند مرگی انت۔ ہمے وڑا بازیں نیکراہی ستک ءُ لیکہ جتا جتائیں رنگ ءَ ہمے کسہانی تہا ہوار بوان بوتگ ءُ پدا ہمے کسہاں سفر کتگ۔ یک مردمے کہ یک چہ ملک یا دگہ ملکے ءَ شتگ، آئی ءَ ہمے قصہ گوں وتا برتگ انت۔ و ہمے حساب ءَ ما دیست کنیں کہ مئے داستان و قصہانی تہا بازیں جاگہاں نیکراہی ستک و بیسہ اوں گندگ باں۔ انچو کہ ما ساری ءَ گوشتگ ات کہ بشریات یا انتھروپولوجی ءَ گوں نیکراہ ءَ مزنیں سیادی است۔ و کساس کلیں دودمانانی دیو بلانی قصہانی تہا ہما زمانگ و مردمانی نیکراہی ستک و بیسہانی باروا معلومداری مان۔ ہماہاں کہ اے قصہ سازتگ انت، ما اشاں انچو پچ گوشت و دور دات نہ کنیں۔ اصلا اے داستان و قصہ وتی وہد و زمانگ ءِ چاگردی سائنس ءَ چہ کم نہ انت۔ ہمے گوشت بوت کنت کہ بنی آدم ءَ وتی چاگرد ءِ تہا وتی اندری ترس و بیم ءِ ایر موش و ایر آرگ ءِ ہاترا ہما دلبڈی کہ پہ وتا تراشت و مزن کت انت، رستر و گنگدامانی باروا کہ ہما لیکہ و ستک جوڑ کت انت، اے یک حدے ءَ نیکراہ و ایدگہ ربیتاں گیشتر مہکم کت انت و دیمرئی دات انت۔ ہمے سوب انت بندات ءَ مارا ہمے گنگدامانی باروا قصہ، بزاں فیبل، پیربل ءِ دروشم ءَ گندگ ءَ کستیں کاینت۔ فیبل کسانیں ردانکی یا لچہی الیگری یے کہ ایشی تہا بنی آدم ءَ ابید حیوان و بے ساہیں چیزاناں ہم بنی آدمی خصلتانی تبا گوں ہمدپ کنگ و چہ آہانی گپتار و کردار ءَ بنی آدمانی عمل کنگ ءِ پیم ءِ سرا کسیں چمشانک دئیگ بیت۔ بنی آدم چرے قصہاں اخلاقی درس و سبق زوریت۔ پیربل گوں فیبل ءَ کسے نزیکی و ہمدپی کنت۔ پیربل ءِ کردار بنی آدم بنت۔ ایشی ءِ تہا حیوانانی ذکر حیوانانی ردا بیت۔ دیمرئی شتگیں ملکاں سائنس ءَ بنی آدمی سنچ و سما ءِ تہا بدلی آورتگ۔ ہر چیز گوں راستی ءِ چماں چارگ بیت۔ بلے مرچی ہوں اودا کہ فلم و تامر جوڑ بنت تہ آہانی تہا ہوں انچیں دیہ و بلاہانی کارست ہوار انت۔ مرچی ہوں اودا کہ ہمے اینیمیٹڈ فلم جوڑ بنت تہ آہانی تہا ہوں انچیں کارست ہوار انت کہ اودا مشک، پشی، کچک و ہر گپ جننت۔ گڑا ایشی ءِ مطلب ایش انت کہ سائنسی بدلی و چست و ایرانی آہگ ءَ ابید اوں آ وتی ہما کوہنیں ربیدگانی یلہ دئیگ ءَ ساڑی نہ انت۔ مرچی اوں گوں ہما داستانانی کارستاں وتا ملما کنگ ءَ انت۔ گرانٹ اور اوورٹن وتی نامداریں کتاب دی فلاسفی آف فکشن ءِ تہا کسہی لبزانک ءِ بنداتی نمونگ بزاں عہد نامہ عتیق ءَ لیکیت۔ بلے ہما کسہ کہ پہ وانوکاں کتابی یا نبشتہی دروشم ءَ کہ سر بوتگ انت، دنیا ءِ کوہنتریں کسہ منگ و لیکگ بنت۔ آ مصر و پدا یونان و ہندوستان ءِ کسہ انت۔ مصر ءِ اے کسہ کساس 2000 سال پیسر چہ مہتر عیسیٰ ئیگ انت۔ یک ربیتی ءِ ردا اے کسہانی بندات 3000 ءَ بگر تاں 4000 سال پیسر چہ عیسیٰ ءَ بوتگ انت۔ واللہ اعلم۔ اے کسہانی تہا سحر و سامری، جادو، منتر و مافوق الفطرت، سپر نیچرل ندارگ گندگ ءَ کاینت۔ اشاناں دا ٹیلز آف میجیشنز ءِ نام دئیگ بوتگ۔ اے کسہ کاگد ءِ زمانگ ءَ چہ پیسر ئیگ انت۔ اے کسہ گیشتر درچکانی تاک کچلانی سرا نبیسگ بوتگ انت۔ یونان ءِ درستاں چہ سری کسہ ایسوپس فیبل یا لقمان حکیم ءِ کسہانی کسہ، آ کسہ نامدار انت۔ اے کسہ درستاں چہ پیسر پیبرس ءَ 200 ءَ چہ پیسر، چہ مہتر عیسیٰ ءَ 200 سال ءَ چہ پیسر نز آورتگ اتنت۔ رگوید ہندوستان ءِ درستاں سرجمیں کسہانی کتاب لیکگ بیت کہ 1000 سال پیسر چہ مہتر عیسیٰ ءَ نبشتہ کنگ بوتگ۔ ایشی ءَ چہ ابید نیکراہی کسہانی کتاب رامائن و رزمیہ کسہانی کتاب مہابھارت و یک مزنیں ارزشت و بستارے است اشاناں۔ چریشی ءَ ابید ما فارسی شاہنامہ فردوسی و وامق و عذرا ءِ مہرانکی داستان مزنیں ارزشتے دارنت۔ پدا وامق و عذرا ءِ مہرانکی کسہ کوہنتریں فارسی ءِ شاعر و دربار غزنوی ءِ ملک الشعراء انصری بلخی و پنچمی صدی ہجری ءَ ہمے کسہ مثنوی ءِ دروشم ءَ نبشتہ کت۔ کسہ کاری یا کسہ گوشی ءِ بندات ءِ باروا چوشیں پک و المیں لیکہ یے گندگ ءَ نہ ایت، بلے کسہ ءِ کہ ہما کوہنیں نمونگ کہ دست کپتگاں، پہ درور ءَ سومیری، مصری، تہ مردم گوشت کن کہ ہند ءِ دودماناں چہ پیسر کہ ودی بوتگاں۔ یا ہما ہند ءِ یک زانتکارے گوشگ انت کہ 4500 سال یا 3000 سال پیسر چہ مہتر عیسیٰ ءِ میان ءَ کسہ ءَ سرکشتگ و ہمے زمانگ ءَ کسہ نبشتہی دروشم ءَ پاریزگ بوتگ۔ انچو کہ زند جتا جتا تکانی تہا بہر انت، ہمے وڑا لبزانک اوں جتا جتا تکانی تہا بہر کنگ بیت۔ یک لبزانکے ہما انت کہ نبشتہی رنگ ءَ انت و آئی ءَ یک ہاسیں طبقہ ءِ وان۔ دومی لبزانک ءِ بہر ہما انت کہ مہلوک ءِ سینگانی میار انت و پاریزتگش۔ ہمے لبزانک لس مہلوک ءِ دلانی تہا ردوم زوران بیت و ہمے حسابا بلوچی قصہ و داستان چہ قرن و سالاں مردمانی سینگانی تہا سفر کنان و یک زمانگے ءَ چہ دومی زمانگا سفر بوان، سر بوان انت۔ ہمے لبزانک ءَ گیدی لبزانک گوشنت۔ لس مہلوک ءِ لبزانک، بزاں گیدی لبزانک ہما چاگرد و ہمک زمانگ ءَ زندگ مانیت و نوں ہدا بزانت کہ آؤکیں وہد ایشی ءَ گوں وتا زوریت یا کم کم ءَ دور دیان۔ گیدی لبزانک یک ہاسیں نبشتہ کار و شاعری ءِ نام ءَ گوں ہمگرنچ نہ بیت۔ ایشی یک ہاسیں نبشتہ کارے نہ بیت۔ و اگاں بہ بیت ہوں، تہ آئی ءِ نام وہد ءِ مجاں اندیم بیت، بس ہما ساچشت پش کپیت۔ گیدی لبزانک ءِ کسہ ربیت بنی آدمی راجدپتر ءِ وڑا کوہن انت۔ وہدے یک ماتے ءَ وتی زہگ ءِ واپینگ ءِ ہاترا لیلو یا کسہ جت و زہگ واپینت، تہ چہ ہما روچ ءَ گیدی لبزانک ءِ بندات بیت۔ ما کہ وتی گیدی لبزانک ءَ چاریں، تہ دگہ پرارزشتیں گپ ایش انت کہ مئے کسہانی تہا ابرم ءِ ہلاپ ءَ بنی آدم ءِ جہد و کوشست گندگ بیت۔ بادشاہ گوں وتی لشکر ءَ کوہ و گیاباناں روت۔ اے سفر ءِ تہا ابرم و بنی آدم ءِ جنگ پدر انت۔ ہمے وڑا واڑو یا دارتراش گوں وتی جتا جتائیں اوزارانی وسیلگ ءَ چہ ابرم ءَ باجبر بیت۔ دہکان کشت و کشاری ءِ ہاترا نوک نوکیں ساز و سامان جوڑ کنت۔ شپانک جنگل ءَ رستر و گنگداماں رامگ کنت۔ آ دور ءِ کسہ ہار رستر، گنگدام، چرند پرند، درچک و سنگاں ہوں ہبر پرمائیت۔ انچو کہ واجہ جان محمد دشتی ءِ کسہانی پٹ و پولی کتاب بادشاہ ہداوند وت ات تہا دگہ نبشتگیں کسہ بہت انت کہ یک مردے وتی بہت ءِ شوہاز ءَ در کپیت۔ یک جاگہے گوں آئی ءَ اپس ترانیت، بزاں گپ کنت۔ دگہ جاگہے درچک گپ جنت و وتی گاریں بہت ءِ شوہازگ ءِ باروا چر آئی ءَ جست کنت۔ ہمک عہد و زمانگ ءَ بنی آدم ءَ وتی اندری مارشتانی درانگازگ ءِ ضرورت کپتگ۔ ہرچی کہ آئی ءِ چپ و چاگرد ءَ ویلے ودی بوتگ، بدلی سدلی اتکگ، آئی ءَ کجام نہ کجام وڑے ءَ اشانی کستیں درانگازی کتگ۔ گڑا آئی ءَ ہمے چم دیستیں ویل و کسہ کجام نہ کجام وڑے ءَ تاں وتی آشنائیں مردماں سر کتگ۔ مردمانی کرا وہد باز بوتگ، چوشیں دزگٹی نہ بوتگ کہ کسہ گوشی چہ درستاں آ زمانگ ءَ کستیں جوانتریں وسیلگ بوتگ۔ و بلوچاں کسہ گوشگ و سازگ ءِ ربیت چو آدگہ راجاں چہ کرن و قدیم ءَ است انت، بلے اے ردا چوشیں دلجمیں پٹ و پولے نہ بوتگ۔ البت لہتے سال انت کہ کسہانی درجنگ ءِ یک جوانیں کارے بندات بوتگ۔ چرا درستیں کاراں چہ یکے مستر و پرارزشتیں کارے واجہ جان محمد دشتی ءِ کتاب بادشاہ ہداوند وت ات۔ چد و پیسر گیدی کسہانی ہما کتاب کہ ما آہاں چاریں چاپ و شنگ بوتگ انت، ہچو مزنیں وڑے ءَ کسہ چنگ و نظارہ نہ بوتگ انت، یک کسانیں کستیں لڑے کہ آ چہ 1970 یا 68 ءِ زمانگ ءَ ملک محمد پناہ کستیں گیدی کسہ 1968 ءَ، و محمد خان مری ءَ 1969 ءَ گیدی کسہ، گیدی کسہ پدا حاجی مومن بزدار ءَ 1970 ءَ، امان اللہ غازی ءَ 1971 ءَ گیدی کسہ کتابے چاپ کت۔ گلزار خان مری ءَ 1971 ءَ، محمود مری ءَ 1971 ءَ، پدا میر عاقل خان مینگل ءَ 1973 ءَ گیدی کسہانی سرا کار کت۔ حاجی مومن خان بزدار و اسحاق بزدار ءَ کسہ آنی کتابے، گیدی کسہ 1973 ءَ، گلزار مری ءَ 1974 ءَ، میر صورت خان مری ءَ آدی کسہ 1980 ءَ کسہ یہ کتابے چاپ بیت۔ قدیم بلوچی کہانیاں عبدالغفار ندیم ءِ کتابے کہ 1980 ءَ چاپ بیت۔ مرگ ءِ کسہ، افریقی کسہ، گیدی کسہانی علی گوہر ءِ کتابے کہ آ 2015، یونانی ہدا و بامرد ہم علی گوہر ءِ کتابے 2019 ءَ چاپ شنگ بیت۔ و انگت ءَ اے کار دیما روان انت۔ بنی آدم چہ ازل ءَ گوں ابرم ءَ دست و گورجیگ انت۔ چہ وتی زانشت، کتہ کاری و بازیں جہد و کوشستاں آ قدرت ءِ چیر و اندریں راز و اسراراں پاشک و پدر کنگ ءِ جہد ءَ انت۔ و ہمے گیدی کسہانی توکا ما شما شک دیست کت کنیں۔ شرپنداں یک باز دراجیں سرحالے، دیمترا اے سرحالا گپ جنیں۔ اگاں موہ رست، تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔